اوس خوشحالي زیاته په دې باندې وکي دا بچي بستاره بار چې کومه سفارش کی تایو بچي ډاکټر کو او لکون روپے دې په خرج کړي نو ټیک د دنیا کې به تا د څه فائدہ خو ملاو شي خو لیکن آخرت کیا پخپل غم بانی یوم یفر المرء من اخیه و امه و ابیه و صاحبته و بنی یوم بل نب خلق تختی زوی پلان اپلا رزوینا مور لورنا لور بورنا رور درورنا دا بتیخت گئی سب مقام بائی خدا قرآن خوان بچے بتا تو ولاڑی دی بتا جنت ترا کہے گی اللہ تو سفارش کی دا ڈاکٹر بستا بے پکار نہ راضی ٹھیک تھا ڈاکٹر ہے وہ یاد آپ ضروریات دی دا کون پکار دی ان کو بغیر زندگی تیرے گی نہ شریعت کی سے منع نہ دی ڈاکٹر ایشوا انجینئر ایشوا دارا کی دا دنیا کرونا منع نہ دی بلکہ کہہ بے وہ دم ردا ہے چلے نا آغا تارا پارا سفارش نشی تو لیکن تارا پارا سفارش کی نو دا چکم دستار بندی دا دے معشومان و شوا یا دارنگے حفظ کڑے دے دارنگے چکم دے قرآن بیلے دے دی بد سارا پارا سفارش کی ہوتا با جنت ترکا ایک پاسق مقام بانے نا اللہ نے ٹولو تو مبارک اگر دی ہو دا قرآن و مجید قدر دے اللہ تا سم ٹولو سر پیدا کی اولا را دے علماء و دیر زیاد چکم دے احسانات دی بدے امت بانے چی خلق بچی مور پلا رہوں عام خلق ہم دنیا طرف تا ڈیر راکا گی اور دا علماء کوشش دائی دا دی امامان و حضرات و علماء آئیوی جی دین طرف تراشی قرآن طرف تراشی دیل پارا چینے صف مقامات اللہ مدبانی چکم دے آسان کی دیدہ ترجمے ختم ہم کڑے دا آخری دو سرطنوں مختصر ترجمہ دا آگے لگ تفسیر و انشاءاللہ دا موقع پر مناسب اثر ہو قرآن مجید ترجمہ آپ داراں گے دائے چکم دے تفسیر دا رسول اللہ صلی اللہ علیہ وسلم محمد تکڑے دے وانزلنا علیکہ ذکر لتبین للناس ما نزل علیہ اللہ وی تعالیٰ قرآن مجید نازل کرے تے بے خلقو تم بیان کے آپ قرآن مجید بے پویا کے دائے پر مانا گاہوں دائے پر ترجمہ بانے دائے پر تفسیر بانے دائے کو ہے کہ اللہ و تو فرمائے وعلمہم الکتاب والحکمہ حضور علیہ السلام فرائض داری جب قرآن مجید خلق تا خودو آدارنگی لدین و شریعت لار بے تا خودا حضور علیہ السلام فرمائے لینما بعثت معلما زدہ امت استان جمز بدی تا قرآن مجید خیمہ علماء کرام